پیارے دوستو، اے ذی الحج شریف دا مہینہ، اڄ جیندی 9 تاریخ ہے، اللہ تعالیٰ جنہیں دا مقدر بݨائے، انہاں کوں اپݨا گھر ݙکھائے، حج نصیب فرمائے۔ اللہ انہاں دے حج وی قبول فرماوے تے صدقہ پاک نبی دا آوݨ والے سال آپاں کوں وی اللہ سئیں حج نصیب فرماوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے سرکار فرمیندن، چنڳے کم دی نیت جو کرو، اللہ سئیں اوندی نیکی لکھوا ݙے۔ ہݨ دل وچ نیت چا کروں، اللہ سئیاں، جے زندگی ہوئی اڳلے سال اساں تیݙے کرم نال حج بیت اللہ کریسوں۔ یارو، زندگی ہووے یا نہ ہووے، مقدر بݨے نہ بݨے، نیک نیت جو کریسیں، اللہ سئیں حج دا ثواب جو لکھ ݙیوے، ولا اڄاں نی سر لݙیسیں۔ لیکن میں آکھیندا رہندا یار، اے سرکار دا فرمان ہے، فرمائنے پورے سال دے وچوں جتنی ذی الحج دے پہلے عشرے دے وچ تیݙے نیک عمل اللہ سئیں پسند کریندے، باقی ݙیہاڑے وچ نہیں تھیندے۔ لیکن اتھاں سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اے تکبیریں پڑھݨ دے ݙیہاڑے ہن۔ لیکن اتھاں جے اگر کنجوسی کر ٻہسیں، جئیں ویلے انعام گھنݨ دے ݙیہاڑے وی ای ہن، تے اتھائیں کائنا الیسیں تے ولا دیرے تے الاویں تاں زبان دا کوئی فائدہ تاں کائے۔ میݙے نبی سئیں فرمیندن، ذی الحج شریف اتنی شان والا ہے، ایندا ہک روزہ رکھو، ایندے جتنی ݙیہاڑے نو بݨدن روزیں دے ݙیہاڑے، فرمائنے ہر ݙیہاڑے روزے رکھݨ والا تیکوں سال سال عبادت دا ثواب ہے۔ تے جیڑھا 9 ذی الحج دا روزہ رکھے، فرمائنے تیکوں 2 سالیں دا ثواب ہے۔ یارو، اتنی انعام ہووے۔ فرمائنے ایندی ہر رات جیڑھا جاڳدے، قیام کریندے، نفلیں پڑھدے، عبادتاں کریندے، فرمائنے عام نہ سمجھو، ذی الحج دے 10 ݙیہاڑیں وچ راتیں دا قیام کرݨ والا ایویں سمجھ لیلۃ القدر دی رات وچ قیام پیا کرے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، اللہ اے شان والا مہینہ آپاں کوں جیویں اڄ حج والا ݙیہاڑا نصیب کیتے، ایویں خیر خوشی دی اللہ ہر مسلمان کوں عید وی نصیب کرے۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، اے شان والا ݙیہاڑا تے شان والا مہینہ تے شان والا اللہ دا قرآن تے ہوں شان والے قرآن دے وچوں ہک شان والی سوہݨی آیت تلاوت کیتی ہم، جیندے وچ اللہ سئیں کجھ فرمان کیتے۔ جے سبحان اللہ کریں تاں ݙساں چا۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، اللہ دا قرآن جتنی مسلمان دی ہدایت واسطے آئے، ایندی ہر آیت وچ ہکو جیہاں ذکر نہیں ہوندا، اللہ سئیں وکھرا وکھرا رنگ رکھے۔ کہیں آیت وچ اللہ سئیں حکم ݙتے نماز ادا فرماوݨ دا، کہیں آیت وچ حکم ݙتے روزے رکھ تے آوݨ دا، کہیں آیت وچ حکم ہے زکوٰۃ صدقات ݙے تے غریب دی مونجھ ونڄاوݨ دا۔ لیکن جیڑھی آیت خطبے وچ پڑھی ہم، ایندے وچ حکم ہے مردے جیواوݨ۔ یار، اے مردے جو زندہ تھیندن، نبی اپݨے معجزے نال مردے زندہ کریندن، ولی اپݨی کرامت نال موئے ہوئے اٹھا ٻلھیندن۔ اللہ سئیں فرمائے، اے جیڑھا کجھ وی انہاں کوں میں ݙتم، انہاں دی شان ہے جو مردے اٹھا سڳدن، لیکن نسخہ میں ݙسینداں، جݙاں عمل کریندن، ول اوہی مردے ٻیٹھے جیوے۔ عرشیں والا رب فرمیندے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ۔ مالک الملک مولا فرمیندے، یاد کر میݙا محبوبا، جݙاں ابراہیم کھڑا آکھیندا ہا، ݙکھا ربا میکوں، توں مردے کیویں جیویندیں، جنہیں کوں موت ݙیندیں، ول زندگی کیویں بخشیندیں۔ یاد ہے میݙا محمد آ۔ مسلمانو، مفسرین فرمیندن، جتھ جتھ اذ قال دا لفظ موجود ہے، اتھاں حکم ہے، اذکر یا محمد، یاد کر میݙا محمد آ، جݙاں ابراہیم کھڑا آہدا ہا، ݙکھا ربا، موئے ہوئے کیویں جیویندیں۔ اوئے مسلمانو، جیڑھا کجھ ابراہیم کھڑا آکھیندا ہا، رب سوہݨے محمد کوں یاد ٻیٹھا ݙیویندا۔ تے یاد ہمیشہ ہوں کوں ݙیویندی ہے جیڑھا موقع تے رلے ہووے، ول جو ٹکرے نہ ݙن، میاں اوں موقع تے توں رلے نہ ہاویں، اوں جمعہ آلے ݙیہاڑے رلے نہ ہاویں، جیں ویلے استاد صاحب قربانی دے مسائل ٻیٹھے ݙسیندے ہن۔ ایویں ہے یا کائنا؟ جیڑھا موقع تے ہووے ہوں کوں یاد ݙیویندے۔ یارو، حضرت ابراہیم علیہ السلام تاں ݙاݙن حضور دے، اے تاں پہلے آئن، سرکار کل نبیاں کنوں بعد آئن، لیکن چھڑا اتھ نہیں، ٻئی جا تے وی اللہ سئیں یاد ٻیٹھا ݙیوے۔ ٻئی جا تے فرمیندے، اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ۔ یاد کر سوہݨا محمد، جݙاں تیݙا رب فرشتے دے نال آدم دے بݨاوݨ دے مشورے ٻیٹھا کریندا ہا۔ یارو، کل جتنی انسانیت بݨی ہے، جتنی انسان ہن، جتنی مخلوق ہے، یارو، جتنی انسان پیدا تھئن، ساریاں دا ابا تے ݙاݙا آدم سئیں۔ اڄݨ او بݨدا جڑدا پئے، اللہ فرشتے نال مشورہ ٻیٹھا کریندے، بݨاواں یا نہ بݨاواں؟ تے اللہ سئیں آہدا پئے، یار میݙا، یاد ہے اوہا ڳالھ یا کائنا؟ ایمان نال آکھاں، جیڑھا آہدیں جو نعوذ باللہ نبی صرف بشر تے نور کائنی، اساں اہل سنت و جماعت نور وی منیندوں، بشر وی منیندوں، جو قرآن دے وچ ہے۔ جے انکاری تھیوں، کفر دا اتھاں خطرہ ہے، میݙے مصطفیٰ کریم دے ننگے ہوئے۔ لیکن پچھداں جو بشریت تاں ہے نا شروع تھئی آدم سئیں کنوں، اڄݨ تاں بشر دا پیو بݨدا جڑدا ودا ہا، تے جیڑھا پہلے ہا ولا منݨا نہ پوسی جو نور ہے۔ اللہ سئیں فرمائے، یار پیارا یاد ہئی، جیں ویلے آدم کوں بݨاوݨ دے مشورے فرشتے نال ٻیٹھا کریندا۔ ول ٻی جا تے آہدے، اذ قال موسیٰ لقومہ، یاد کر میݙا محبوبا، جݙاں موسیٰ کلیم اپݨی قوم کوں وعظ کھڑا کریندا ہا۔ وو یارو، یاد اوہا ݙیویندی اے جیڑھی رل تے نبھیندی اے، تے جیڑھا وچ قصے دے موجود کائنی، اونکوں یاد ݙیواوݨ کوئی سود کائنی۔ یارو، کل نبیاں کنوں بعد میݙا مدنی نقاب لہائی کھڑے، لیکن رب پہلے دیاں ڳالھیں یاد ݙیوائی کھڑے۔ منݨا پوسی، منڈھ کوں وی میݙا محمد آپ وسائی کھڑے۔ فرمائنے، یاد کر محبوبا، جݙاں ابراہیم کھڑا اکھیندا ہا، ݙکھا ربا میکوں، توں مردے کیویں جیویندیں، جنہیں کوں موت ݙیندیں، ول کیویں زندگیاں ݙیندیں؟ اللہ فرمیندے، قال اولم تؤمن، ابراہیم، اے کیجھاں ڳالھیں کھڑا کریندیں، کیا توں کائن وی منیندا؟ میݙا یارا، توں ابراہیم تھی تے نوی منیندا، او نمرود نہ منے تاں نہ منے، سارا جہان نہ منے تاں نہ منے، اݨ ڄاݨ تے شریعت دا فتویٰ کائنی، لیکن جیڑھا ڄاݨݨ آلا ہے، اوندے اتے ساری شریعت آ ویندی۔ ایویں ہے یا کائنا سئیں؟ ہک معصوم ٻچہ ہے، او اݨ ڄاݨ ہے۔ ٻیا بالغ لڑکا ہے، او صاحب سنڄاݨ ہے۔ اگر بالغ لڑکا اٹھی تے پیشاب کرے، ہر کوئی کوڑیج ویندے۔ اٹھی تے روٹی کھاوے، ہر کوئی کوڑیج ویندے۔ لیکن جیڑھا معصوم ٻچہ ہے، او اݨ ڄاݨ ہے، او بھاویں اٹھی تے بشری ضرورت مٹاوے، بھاویں ٹردے روٹی کھاوے، بھاویں نمازیں دے اڳوں دھوکڑی لاوے، کون اوندے نال جھیڑا لاوے؟ فرمائنے، میݙا خلیلا، نمرود نہ منے تاں نہ منے، سارا جہان نہ منے تاں نہ منے، ابراہیم تھی تے وی نوی منیندا۔ او سارے جہان کنوں انکار ہووے، تیݙے منہ کنوں تاں اقرار ہووے۔ قال اولم تؤمن، پچھدا جو کھڑیں، کیا تیکوں یقین کائنی، توں کائن وی منیندا؟ فرمائنے، قال بلیٰ، میݙا ربا میں تاں منینداں، جے دشمن کوں اکھینداں، ربی الذی یحیی و یمیت، میݙا رب او ہے جیڑھا جیویندا وی ہے، مریندا وی ہے۔ میݙا ربا آکھیم یا میں کائنی آکھیا؟ اللہ سئیں فرمائے، آکھیا تاں ہئی، تے ہݨ پریشان کیوں ہئیں؟ مونجھ کیہیں ہئی؟ آہدے میݙا کریما، ہک پریشانی ہوندی ہے جیڑھی بندہ آپوں پریشان ہوندے، ٻئی مونجھ ہوندی ہے جیندا موجب دشمن بد زبان ہوندے۔ سئیں میکوں جو طعنے مریندن، مسلمانو، طعنے مارݨ والے جݙاں طعنے مارن، ول وی دل ݙکھ پمدی ہے۔ ایویں ہے یا کائنا؟ ولا تاں ڳالھ بھل ڳئی ہے جو سبحان اللہ آکھݨ بڑا ثواب ہے۔ مصطفیٰ کریم دے رنگے ہوئے قرآن کریم دے وچ حضرت سیدنا یوسف علیہ السلام دا قصہ ہے جو آپ بڑے حسین ہن، ماہ جبین ہن، ݙاڈھے سوہݨے ہن۔ بی بی زلیخا جو عاشق تھئی ہے، آپ دا حسن ݙیکھ تے تھئی ہے۔ لیکن ایمان نال آکھاں، جݙاں عاشق تھئی ہئی، ولا پچھدی ودی ہئی جو ݙسو ہاں، میݙا یوسف سوہݨا وی ہے یا کائنا؟ وے ݙیکھ تے منیاس یا اݨ ݙٹھا منیاس؟ وے خدا دی قسم، اونکوں تاں یوسف دے حسن دا پک ہا، جئیں جھلیا نندر اچ حسن دا دھک ہا، اونکوں تاں یوسف دے حسن دا پک ہا، لیکن موذییں دا وی تاں کراڑا چک ہا۔ یوسف تاں بے شک باکمال اے، پر دجال ای تاں پروں نال اے۔ جݙاں بی بی یوسف نبی نال محبت لئی ہئی، ہر بی بی ڳلی ڳلی وچ گلہ کریندی نظر آئی ہئی۔ اڑی بی بی زلیخا دے کم ݙیکھو، اے غلام تے عاشق تھئی اے، مل خرید تے ایں دل لٹوائی اے۔ جݙاں خبر بی بی کنے ڳئی اے، بی بی انہیں کوں سݙوا، انہیں دی دعوت بݨائی اے، چاقو تے پھل فروٹ رکھیندی اے، آکھے ایویں گلہ نہ کرو، اے رکھے رہن سیب، جݙاں میݙا محبوب آوے، اونکوں ݙکھیجو وی سہی، پھل کٹیجو وی سہی۔ قرآن دے وچ قصہ موجود ہے، جیڑھے ویلے انہاں دی دعوت بی بی بݨائی ہے، قالت اخرج علیہن، ول یوسف نبی دے قدمیں ڈھے پئی ہے۔ فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن۔ آہدی اے سئیاں، میݙیاں ڳالھیں ایویں تاں نوی منیندا، لیکن ہݨ منت لا چا، جیڑھیاں گلہ ٻیٹھیاں کریندین، ہک واری انہاں کوں رخ تاں ݙکھا چا۔ سئیں، میݙی مونجھ تاں ونڄا چا، ایہے میہݨے تاں مکوا چا۔ رب دا نبی رب دے حکم دا پابند ہوندے۔ آپ آسمان ݙے ݙٹھے، ربا جیویں توں حکم ݙیویں۔ آواز اے، میݙا یوسف، جے اگر ہݨ نوھی ویندا، میݙی پاک بی بی زلیخا دے دامن تے داغ لڳدے۔ ہݨ پھیرا پئیا، جیڑھا گلہ ٻیٹھا کریندین، انہاں کوں وی شان ݙکھائیا۔ جیڑھے ویلے رب آرڈر ݙتے، بی بی قدمیں ڈھٹھی اے، ایویں تاں ڳالھ نہ منیندا ہاویں، ہݨ تاں منیسیں۔ چل یوسف کر روشن میخانہ، تے خواہش ہووے اڄ پوری، طعنے مارݨ والیاں ظالم ویکھ لون رخ نوری۔ ڄل میݙا سئیاں، جݙاں یوسف نبی ونڄݨ پئے، بی بی روک گھدے، سئیاں ہک لحظہ کھڑ رہ۔ فرمانے اوݙوں آہدی جو اللہ انہیں کوں منہ ݙکھا، ول آہدی کھڑ رہے۔ آہدی اے سئیاں غسل نواں بݨاؤ چا، کپڑا وی نواں پاؤ چا، عطر کستوریاں تے سرمے وی لاؤ چا۔ سوہݨا تاں ݙاڈھا ہئیں، لیکن ݙیکھݨ آلیاں جو کراڑیاں ہن، او تاں بے ایمان ہن، متاں کوئی نقص چا کڈھن۔ مسلمانو، جݙاں یوسف نبی کوں سنگریندی اے، جݙاں پردے دے نیڑے ویندی اے، آہدی اے محبوبا لحظہ کھڑ رہے، میکوں جھاتی پاوݨ ݙے، ݙیکھݨ ݙے جو بیبیاں کیجھی حالت اچ ہن۔ جݙاں بی بی ݙٹھے، او بیبیاں حالی ونڈیندیاں ٻیٹھن، سیب چئی ٻیٹھن، چھری ہݨ پھریندیاں ٻیٹھن۔ جئیں ویلے کٹݨ آلیاں ہن، بی بی آکھے، واہ ربا، تیݙا لکھ شکر اے، ایہو ٹائم تاں میں منگدی ہم۔ ڄلو سئیاں، ہݨ انہاں دے اتے تجلی حسن دی پؤ۔ فرمائے نے، جیڑھے ویلے اچانک میݙے یوسف سئیں شکل ݙکھائی اے، جݙاں دید بی بی دی پئی اے، وے پھل تاں پھل، چھری انڳلیں تے وڑھی ڳئی اے۔ ہݨ انڳلیں کٹیندیاں پن، خون نال جھولیاں بھریندیاں پن، پر بیبیاں ݙیکھ تے خوش خوش تھیندیاں پن۔ ݙیکھ تے آہدیاں پن، قلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ اڑی زلیخا، کون آہدے جو اے بشر اے، کون آہدے جو انسان اے؟ اے تاں رب دا عزت والا نوری فرشتہ آیا ٻیٹھے۔ حضرت حاجی شاہ سئیں رحمت اللہ علیہ، رب دا ولی، جیڑھے ویلے ایہو قصہ سݨیندے ہن، ول تڑپ تے فرمیندے ہن، او مصراݨیاں، او زلیخا دیاں سنگتاݨیاں، ݙٹھا ہاوے یوسف کوں، آہدیاں ہاویں، ان ھذا الا ملک کریم، جے توں ہاں میݙے محمد کوں تکیندیاں، ول ایویں نہ آکھیندیاں، ول آکھو ہا، ان ھذا الا مالک کریم۔ میݙے محمد کریم دی حدیث ہے، حضور فرمیندن، من رآنی فقد رأى الحق۔ او لوگو، جئیں ݙٹھے میں محمد مصطفیٰ کوں، او ایویں سمجھے ݙٹھی امدے پاک خدا کوں۔ ہیں واسطے عاشق آہدن، کریما تیرا رخسار حق نما ہے یا آئینہ ہے جمال حق کا، کہ جس نے دیکھا ہے تجھ کو صاحب خدا کا ملنا محال کیا ہے۔ آکھن کریما، جیڑھا تیݙے در کوں سنڄݨیندے، جیڑھا تیݙے بوہے تے جھک ویندے، او ول رب دے ملݨ اچ کݙاں مشکل آلا رستہ ڳولیندے۔ مسلمانو، طعنے ݙیون جو سئیں دل ݙکھدے یا کائنی ݙکھدا؟ اللہ سئیں فرمایا، اچھا ابراہیم علیہ السلام، تیکوں طعنے جھل جھل پریشانی تھئی کھڑی ہے، ہݨ آہدا کھڑیں، قال بلیٰ ولکن لیطمئن قلبی، میݙا کریما، میں تاں منینداں، لیکن آہداں دل کوں اطمینان تھیوے۔ مسلمانو، جیڑھا کم بندہ ݙٹھی کھڑا ہووے جو ایویں ہے، ولا دشمن دے اڳوں جو مناظرہ کرݨا پوے، ولا اڑدا کائے۔ اے وی تاں ہک امتحان آ نا سئیں۔ جئیں ویلے حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ سئیں فرمائے جو ہݨ فرعون سارے جادوگر سݙی کھڑے، او نانگ پئے بݨیندن، تے تیکوں وی ایہو کجھ آہدا پیاں جو عصا سٹ، لیکن اوݙے ونڄݨ کنوں پہلے اتھائیں عصا سٹ۔ عصا جو سٹیونے، وݙا اژدہا، وݙا نانگ بݨ ڳیا۔ فرمائے نے موسیٰ علیہ السلام، ہݨ ایکوں پکڑ۔ آپ تھوڑا خوف کیتونے، فرمائے نے مونجھا کیوں تھینیں؟ انہاں کیتے اژدہا ہے، تیݙے کیتے تاں اوہو عصا ہے۔ فرمائے نے جے اگر اتھائیں اوکوں پریشانی تھیوے، نہ نہ، پہلے عصا سٹ، اے نانگ بݨ ویسے، اژدہا بݨ ویسے، ولا چیسیں ولا عصا بݨ ویسے۔ اتھاں انہاں کوں ݙراوݨا ہے، تیکوں تاں کائنی ݙراوݨا۔ اتھاں ایویں ہا جو مردے کوں جیواوݨ جئیں ویلے حضرت ابراہیم علیہ السلام ݙیکھ گھنسن جو میݙا رب جیویندے، ولا اتھاں خوش تھی تے کھل تے اعلان کریسے یا کائنا کریسے؟ اللہ سئیں فرمائے، مونجھا نہ تھی میݙا خلیل آ۔ قال فخذ أربعة من الطير۔ اللہ سئیں فرمائے، ہݨ چار پکھی پکڑ چا۔ اے میں قرآن پڑھدا ٻیٹھاں تہاݙے سامݨے، ایویں ڳالھ ہی نہیں۔ ݙوہڑے تے سبحان اللہ زور دا آکھیندو تے قرآن دے نوے آکھیندے۔ اللہ سئیں فرمائے، قال فخذ أربعة من الطير، چار پکھی پکڑ چا، فصرهن إليك، انہاں کوں کوہ چا، ثم اجعل على كل جبل منهن جزءا۔ فرمائے نے انہاں کوں کوہ، ڳچاں انج کر، انہاں دا ڄنگھاں انج کر، ٻوٹیاں انج کر، ٹکڑے ٹکڑے کر، ولا انہاں دا قیمہ کرݨے تے کلھے کلھے نہیں کرݨا، ساریاں کوں رلا ݙے، ولا انہاں کوں قیمہ کر ݙے، کچرا کر ݙے، ولا مکس کر ݙے۔ اے جوس بݨاؤ نا سئیں، آہدن امب وی سٹ ݙے، کھیر وی سٹ ݙے، کھنڈ وی سٹ ݙے۔ ہݨ رلاوݨ تاں سوکھا ہا، تے ہݨ ہیکوں آکھو جو جدا کروں، ولا اوکھا ہے یا کائنا؟ اللہ سئیں فرمائے نے کوں رلا ݙے، قیمہ بݨا ݙے۔ اللہ سئیں ولا فرمائے نے ولا جیڑھے پہاڑ ہن تھوڑا تھوڑا کھنڈا ݙے۔ ثم ادعهن يأتينك سعيا۔ انہیں کوں ولا سݙیں جو سہی، اے ولا دھرکدے ہوسن تائیں۔ مسلمانو، اللہ سئیں فرمائے چار پکھی پکڑ۔ قرآن شریف کوں جو پڑھو، چار پکھیں دا ذکر ہے، لیکن اے پتہ کائنی جو پکھی کیڑھے ہوون۔ ہݨ جئیں ویلے پکھیں دا پتہ کائنی، ناں اللہ سئیں ݙسے کائنی، اے تاں ول ٻجھارت آلی ڳالھ تھی ڳئی۔ اللہ آکھے ٻئے تے پکڑوں ٻئے، ایویں ہے یا کائنا؟ اللہ سئیں دا قرآن اچ کائنی ݙسے، ول پتہ کیویں لڳسے؟ سرکار فرمیندن، مونجھا نہ تھی، او جیڑھا کجھ نہ لبھی قرآن اچ، او ملسی میں محمد دے آستان وچ۔ بھئی سب کجھ میں محمد کنے موجود ہے، بغیر نبی دے نعمت دا ملݨ بے سود ہے۔ جیڑھا نبی کوں کنڈ کر تے قرآن سر تے چاوے، سمجھ ونڄی ازل دا مردود ہے۔ او جے تاݨی مدنی دے بوہے تے اساں سر جھکاوݨا کائنی، قرآن کنوں فیض پاوݨا کائنی۔ حضور فرمیندن، نہیں ݙسیا تاں اللہ سئیں قرآن نہیں ݙسیا، میکوں تاں سارا کجھ ݙسائی ٻیٹھے، سارا کجھ پڑھائی ٻیٹھے، میں کنے موجود ہے سب کجھ۔ یارو، قرآن دے وچ ݙیکھو، اللہ سئیں اجمالاً حکم ݙتے، اقیموا الصلاۃ، فرمائے نماز قائم کرو۔ ایویں ہے یا کائنا؟ لیکن اللہ سئیں رکعتاں کائنی ݙسیاں۔ جو فجر اچ چوکھیاں رکعتاں ہن، ظہر اچ چوکھیاں ہن، عصر اچ چوکھیاں ہن۔ اے جیڑھے رل ڳئے آہدن میاں، اساکوں قرآن کافی ہے، نبی دے فرمان دی ضرورت کائنی۔ اونکوں آکھ وے رل مریں، ٻیاں ڳالھیں بعد اچ۔ چلو جیڑھیاں نمازاں رات ݙینہہ پڑھدا کھڑیں، ہنجاں رکعتاں دا قرآن اچوں ݙکھا۔ بالکل نہیں ݙکھا سڳدا۔ کیوں جو یارو، نماز عبادت اللہ دی تے عادت رسول اللہ دی۔ جے تاݨی مدنی سئیں نماز پڑھ تے سکھائی کائنی، نمازی کوں اٹکل آئی کائنی۔ سرکار ݙسے، نماز دے وچ اتنی رکعتاں، قیام ایں کرݨا ہے، رکوع ایں کرݨا ہے، سجدہ ایں ݙیوݨا ہے۔ مسلمانو، عالم دا سمجھاوݨ ٻیا ہوندے، عارف دا سمجھاوݨ ٻیا ہوندے۔ ہک بزرگ ہوون اللہ والے، تے انہاں کنے ہک بندہ جو ملݨ آیا، فرمائے نے، پتر، نماز the time ہے، نماز پڑھ آئیں؟ ہا میݙا سوہݨا، پڑھ آیاں۔ فرمائے نے، پتر، نماز پڑھدا تاں ہئیں تے ݙیکھ تے پڑھی کر۔ بس سئیں ݙیکھ تے کیویں؟ اے جیویں رکوع دا حکم ہے، جیویں قیام دا حکم ہے، جیویں سجدے دا حکم ہے، اونویں تاں کریندا ہاں، لیکن میݙا سئیاں ݙیکھ تے کیویں؟ میکوں ݙاہ نی امدی، میکوں تہاں سمجھاؤ۔ اللہ کرے جو ایہا ڳالھ ہی اساݙے اندر آ ونڄے نا، جو میکوں ہی شے دا پتہ کائنی یار، توں چا ݙس، لیکن اساکوں پتہ ہووے نہ ہووے، آہدوں توں وݙے علم آلے۔ توں وݙا آ ڳئی، ہݨ تک اساں اے کریندے امدوں۔ سمجھو اوں جو صحیح تے ݙسوں کہ واہ سئیں واہ، اے وݙا بندہ آ ڳئے۔ لیکن میݙے مصطفیٰ کریم دے رنگے ہوئے علم آلا اوہو ہے جیڑھا آپ کنوں وݙے علم آلے دی ڳالھ من۔ میݙے مصطفیٰ کریم دے رنگے ہوئے آپ فرمائے نے، پتر، ݙیکھ تے نماز پڑھی کر۔ بس سئیں ݙیکھ تے کیویں؟ اے آپاں جیں ویلے نماز پڑھوں نا سئیں، قیام جو کرن، حکم ہے جو ایویں الف بݨ کھڑ۔ سدھا گھڑا ہے، الے ویݙے اوݙے نہیں تھیندا کھڑا ہوندا، ݙینگا نہیں تھیا کھڑا ہوندا جو ایں تھی کھڑوں۔ نہ، نہ، جیڑھا انہاں دا حکم ہے، ولا کیویں سمجھائے نے؟ فرمائے نے، پترا، نماز ݙیکھ تے پڑھی کر۔ سئیں، ݙیکھ تے کیویں ہے؟ فرمائے نے، توجہ کیتی کر، نماز میݙے محمد دی صورت دا نقشہ، او پہلے احمد دا نقشہ پکایا کر، بعد اچ سر سجدے جھکایا کر۔ او جݙاں کھڑدی الف احمد دا بݨ کھڑدی، جݙاں سر توں رکوع وچ جھکا کھڑدی، ہے دی شکل بݨا کھڑدی، ول جیڑھے ویلے سجدے سیس نوا پمدی، میم دی شکل بݨا پمدی، جݙاں اتحیات چا ٻہندی، ول دال دی شکل بݨا ٻہندی۔ او میݙے احمد دا نقشہ پکایا کر، ول رب دے اڳوں سر جھکایا کر۔ فرمائے نے، جیں ویلے نیت کریں ولا سدھا کھڑ، ایݙے اوݙے لڈ نہ، اڳی تے پچھی تے نہ کٻا تھی کھڑ۔ ولا جیں ویلے رکوع وچ ویندوں، اڄݨ پڄدے کائن سے، چیل فرمائے نے اتنی تیݙی کمر تے سر برابر ہووے، پیالہ بھریا ہویا پاݨی دا جو رکھوں، چکا ہی نہ وٹیجے۔ تے آپاں جیں ویلے کھڑے ہوندوں نا سی رکوع وچ، او پیالہ ہی ٹٹ پوسے۔ ایویں ہے یا کائنا؟ جیں ویلے سدھی کمر کریندے ہی کائن سے، اساں رکوع وچ سدھے تھیندے وی کائن سے، اڄݨ رکوع وچ پڄدے کائن سے تے اٹھی کھڑدے۔ اے کئی واری میں اے ایویں وی اندازہ کیتے جو اساں اگر فجر دیاں سنتاں کھڑے پڑھدوں یا ظہر دیاں کھڑے پڑھدوں، اساݙی آخری رکعت وچ ہک ٻار آندا ہی ہے، ہاں سئیں ٹائم ہے، آکھے سئیں ٹائم تاں 1 منٹ رہ ڳئے، آکھے سئیں بس ہݨے پڑھ گھندوں، استاد تاں سلام ولاوے۔ لیکن اساݙی ہک رکعت راہندی ہوندی ہے، جݙاں اساں اتحیات نسے مکیندے، او بختیں والا پہلی صف وچ آیا ہی کھڑا ہوں۔ او پتہ نہیں قیام کیویں کریندے، رکوع کیویں کریندے، سجدے کیویں کریندے، کجھ پڑھدا ہی ہے یا کائنا، بس آہدے آݨی جاݨی لڳی رہے۔ لیکن میݙے سوہݨے نبی سئیں دا رنگیا ہویا، فرمائے نے سب کنوں چور تاں سارے بدبخت ہن، لیکن زیادہ بدبخت اوہو چور ہے جیڑھا نماز دا چور ہے۔ بس نماز وچ کیویں چوری؟ فرمائے نے جے قیام کرݨے تاں پورا کائنا کریسے، رکوع کرݨے تاں پورا صحیح نہ کریسے، سجدہ صحیح نہ ݙیسے، جیں ویلے نماز ہی صحیح نہ تھیسے ادا، ولا دعا جو منگوں لڳسے کیویں؟ لیکن سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، جیویں اللہ نماز دا حکم ݙتے، رکعتاں کائنسی ݙسیاں، ایویں زکوٰۃ دا حکم ݙتے، وآتوا الزکوٰۃ، زکوٰۃ ݙیو، لیکن پورے قرآن کوں پھیرا ݙیو۔ قرآن وچ اللہ سئیں ݙسیا کائنی جو زکوٰۃ چوکھی ݙیوݨی ہے، کتھوں ݙیوݨی ہے تے کݙاں ݙیوݨی ہے، قرآن نہیں ݙسیا۔ ایویں ہے یا کائنا؟ لیکن قسم رب دی منݨا پوسی، قرآن سارا نور علی نور ہے، لیکن سمجھاوݨا میݙے پاک حضور ہے۔ جے تاݨی مدنی دے بوہے تے تیں گردن کوں جھکاوݨا کائنی، قرآن ہی تیکوں رنگ لاوݨا کائنی۔ حضور فرمیندن، مونجھے نہ تھیو۔ او جیڑھے ابراہیم کوں اللہ سئیں آکھیا چار پکھی، قرآن اچ کائنی، میں محمد دے فرمان اچ آئے۔ ہاں سوہݨا، او چار پکھی کیڑھے ہن؟ فرمائے نے ہک ککڑ ہا، ہک ڳجھ ہئی، ہک کاں ہا، ٻیا مور ہا۔ اللہ فرمائی نے چرئی پکھیں کوں چا پکڑ، انہیں کوں ہیلکا چا کر، مانوس چا کر۔ جیں ویلے ہیلکی کوئی شے تھی ونڄے، پرے کنوں جو ٻچکار ݙیوں بھڄدی آندی ہے کائنا؟ اللہ سئیں فرمائی انہیں کوں ہیلکا کر۔ سئیں ولا کیا؟ فرمائے نے ہݨ ڳچاں لہا ݙیݨے جا۔ کوہ چا، تکبیر ݙے چا، کوہ ݙے اینکوں، گردن انج ہووے، دھڑ ایندا انج ہووے، ٻوٹیاں ٻوٹیاں کر، پنج پر ایندے انج کر، انہیں دے پنجے انج کر، قیمہ کر، پہاڑیں تے کھنڈا ݙے، پہلے انہیں کوں مار تے ول ہنیں کوں پکار۔ مسلمانو، اتھوں تہاݙا عقیدہ ظاہر پیا تھیندے۔ لوگ تاں اساکوں آہدن جو جیندے کوں نہ سݙو، میاں نبی ولی کوں سݙ نہ ماریا کرو، نہ تاں مشرک بݨ ویسو۔ وے توں تاں آہدیں جیندے کوں نہ سݙ، تے او جیڑھے پکھیں دے بارے اللہ سئیں پیا فرمیندا جو پہلے مار، ولا انہیں کوں پکار، او مردے ہن یا کائنا؟ یار، جیں ویلے کوہ ݙیوں ککڑ کوں، کݙہیں کھادی ہووے ککڑ، تے کݙہیں تکبیر ݙتی ہووو، گردن جو لہا سٹوں، ولا ہوندے کوئی امکان جو جیندا تھیسے؟ یار جئیں ویلے ہݨ پک ڳئے، ولا تاں کائنی ہوندی فکر جو ولا روح ایندے وچ پایوسے، ہݨ مردہ ہن یا کائنا؟ لیکن اللہ سئیں جو فرمائے، پہلے مار تے ول ہنیں کوں پکار۔ جے مردیں کوں سݙݨ شرک ہوندا، اللہ سئیں شرک ٻیٹھا سکھیندا یا توحید دے سبق ٻیٹھا ݙیندا؟ پر مسلماناں اتھاں اعتراض کریندن، لیکن میݙے حسین کریم سئیں دا پتر ہے، جیندا ناں حضرت زین العابدین ہے۔ فرمائنے جوان شام دے ملک اچ مہاراں مونڈھے تے چیندا ہا، قدم قدم تے نیر وہیندا ہا، وے پرے کنوں مدینے منہ کریندا ہا، رو رو تے اکھیندا ہا، یا رحمت للعالمین، ادرک لزین العابدین، محبوس ایدی الظالمین، فی الموکب والمزدحم۔ یارو، کربلا والی جیڑھی جنگ تھئی ہے، سرکار دے پردے پاوݨ کنوں بعد تھئی ہے نا سئیں۔ سرکار روضے دے اندر ہن، جے اگر ٹر ونڄݨ دے بعد شرک ہووے ہا، ول او کیوں سݙے ہا؟ یارو، ول اپݨا عقیدہ ہی زین العابدین والا عقیدہ ہے نا، جو نبی سئیں کوں جو سݙوں، اساݙا پاک نبی زندہ وی ہے تے سݨدا وی ہے۔ پر اساں تاں منݨ والے سے، اے جیڑھے لوگ فتوے لیندن نا سئیں، او جیڑھے پیر کن گوݙا پئے ٹکیندن، اوہے پیر ہوݨی وی پرے کنوں نبی سئیں کوں ٻیٹھے سݙے۔ اے اکھیندن سوا رب دے ٻیا مشکل کشا کائنی۔ یا محمد مصطفیٰ، یا نال کہیں کوں نہ سݙ، جے سݙیو تاں شرک ہے، کفر ہے۔ پر انہیں ڳالھیں کوں پتہ نہیں لڳدا جو ایہو فتویٰ ہے جیڑھا ویندا کیݙے پئے۔ میݙے استاد صاحب قبلہ رحمت اللہ علیہ فرمیندے ہن جو ہک بندہ ایجھی قوم کنے جو پڑھ آیا، تے فرمیندے ہن جو پڑھ آیا تے ولا پیو ماء ہوویس ڄٹ، انہیں کوں آکھے، ابا، اماں، اے سدھے تھی ٻہو تے تہاݙا نکاح میں پڑھداں۔ انہاں آکھیا، وے ہݨ نکاح پڑھسیں؟ انہاں آکھیا، سئیں، جݙاں تہاݙا نکاح تھیا، او تاں سنی بریلوی آیا ہا، او تاں مشرک ہوندن، شرک کرݨ والے، او تہاݙا نکاح نہیں تھیا، تہاݙا نکاح میں ہݨ پینداں۔ پیو اوندا ہا تاں ڄٹ، لیکن ہا ݙاڈھا سیاݨا۔ اوں آکھیا، وے ابا، جے اگر میݙا نکاح پہلے نہیں تھیا تے ہݨ توں پیندیں، میݙی ذال اچ تاں فرق کائنا ہوسے، پہلے ہی میݙی ذال ہئی، ہݨ ہی میݙی ذال ہے۔ میں پہلے وی ہیندا گھر والا ہم، ہݨ ہی ہیندا گھر والا ہاں، لیکن تیݙا پھکا نہیں بچدا۔ وے ابا، کیویں نہیں بچدا؟ آکھیا، جݙاں نکاح میݙا ہݨ تھیا تے توں پہلے دا ڄایا ہویا ہیں، ولا تیکوں حلال دا آکھیسن یا حرام دا آکھیسن؟ او جیڑھا نکاح کنوں پہلے ہووے، کیا آہدن اوکوں؟ حرام دا سݙیندن نا۔ لیکن انہیں ڳالھیں کوں پتہ نہیں ہوندا جو اساں جو فتویٰ لیندے پئے سے، ایہو فتویٰ ساݙا ویندا کیݙے پئے۔ اساں کوں آہدن، یا محمد مصطفیٰ نہ آکھو، پرے کنوں نہ سݙو، سوا خدا دے کہیں کوں مشکل کشا نہ سݙو، نہ تاں مشرک بݨ ویسو۔ لیکن اے مولانا اشرف علی تھانوی صاحب ہووے، بھاویں رشید احمد گنگوہی ہووے، بھاویں خلیل احمد امبیٹھوی ہووے، بھاویں قاسم نانوتوی ہووے، جنہیں کنوں دیوبند پھیلیے، انہاں کنوں پہلے کوئی کائنا ہا جیڑھا آکھے جو یا محمد نہ سݙو، صلی اللہ علیہ وسلم۔ مسلمانو، اے جیندے مرید ہن، اوندا ناں ہے حضرت حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ۔ تے ہاں سئیں، پیر انہیں دا تے رحمت اللہ توں کیوں ٻیٹھا سݙیندیں؟ وے یار، اوندا عقیدہ ساݙے عقیدے وانگے ہا۔ تے جینکوں مدنی سئیں نال اقرار اے، او تاں ساݙے جگر دی بہار اے۔ آپ روندے ٻیٹھن تے ٻیٹھے آہدن، یا محمد مصطفیٰ، اے رسول کبریا، فریاد ہے، یا محمد مصطفیٰ، فریاد ہے، سخت مشکل میں پھنسا ہوں میں آج کل، اے میرے مشکل کشا، فریاد ہے۔ یار، او پرے کنوں سݙیندا ٻیٹھے یا کائنا؟ یا محمد مصطفیٰ آکھیندا ٻیٹھے یا کائنا؟ نبی کوں مشکل کشا سݙیندا ٻیٹھے یا کائنا؟ وے ظالمو، ساݙے اتے فتوے لیندو، ول پیر تے فتویٰ ہی لو۔ او تاں آہدا ٻیٹھے یا محمد مصطفیٰ فریاد ہے۔ پر مسلمانو، اللہ سئیں فرمائے، میݙا یارا، پہلے انہیں پکھیں کوں مار، ول انہیں کوں پکار۔ اللہ سئیاں، ولا کیا تھیسے؟ فرمائے نے، ثم ادعہن یأتینک سعیا۔ فرمائے نے، جیں ویلے توں سݙیسیں، بھڄدے ہوسن۔ مسلمانو، تہاݙی توجہ ہووے تاں میں تہاں کنوں پچھداں جو پکھیں دا کم اݙݨ اے یا بھڄݨ اے؟ کݙیں ݙٹھے ہوسو تاں ݙسیسو۔ کاں ہے جیڑھا سئیں اݙدے یا بھڄدے ودا؟ اݙدے نا سئیں۔ یارو، جئیں ویلے اللہ سئیں آہدا پئے جو توں سݙ مریسیں تے بھڄدے ہوسن۔ اللہ سئیاں، انہاں دا کم تاں ہا اݙݨ، اے اݙݨ کائنی تے دھرکے کیوں ہن؟ فرمائے نے، متاں کوئی منکر چا آکھے سئیں، اے تاں گوشت کھنڈائی کھڑا ہا، لیکن جئیں ویلے حضرت ابراہیم علیہ السلام سݙیے، ہوں ویلے او گوشت نہ بݨیا، او پرندے نہ بݨیے، او تاں ٻئے پرندے آ ڳئے ہن۔ فرمائے نے، نہ، نہ، توں سݙیسیں تے دھرکدے ہوسن۔ آپ فرمیندن، سارے پرندیں دیاں ڳچاں میݙی جیب اچ ہن، میں پروبھرا ونڄ کھڑا پہاڑیں تے، قیمہ کر ہر پکھی دا آپس اچ مکس کر ݙتم گوشت، پتہ نہیں لڳدا اے ہݙی کیندی اے، اے ٻوٹی کیندی اے۔ سریاں چئی کھڑاں، پہاڑیں تے کھنڈائی کھڑاں۔ آکھیم او میݙے پکھی، مور، کاں، مرغا، ڳجھ، آؤ میں کنے۔ فرمائے نے، اکھیں نال ݙٹھم، جیڑھے پکھی دا گوشت ہا، اتھاؤں اݙدا ہا، نکھڑدا ہا، جیڑھے پکھی دا گوشت ہا، ہوں کوں لڳدا ہا، پر لڳ ڳن، ٹردے آئن۔ اتنی وی تفسیریں وچ آندے، آپ ݙیکھݨ کیتے، ازماوݨ کیتے، اگر مور دا سر ڳجھ کوں ݙتے، او آکھے سرکار، اے میݙا سر کائے۔ مرغے دا سر اگر کاں کوں ݙتے، او آکھے نبی اللہ، اے میݙا سر کائنی۔ فرمائے نے، یا سݙ ماریم یا اݙدے آئے۔ لیکن اللہ سئیں کوں آپ عرض کیتی ہے، مالک الملکا، میں تاں آہدم جو توں جیوا، اے جیڑھے تیکوں نہیں منیندے، اوہے تاں من ونڄن، لیکن توں میکوں آہدیں توں جیوا۔ فرمائے نے، واعلم ان اللہ عزیز حکیم، دلوں ڄاݨ تیݙا رب غالب حکمت والا ہے۔ جے میں آپ جیواواں تاں جیوا سڳداں، جے پیاریاں کنوں جیواواں تاں ول وی جیوا سڳداں۔ فرمائے نے، میݙا نبی، میکوں تاں مردے جیواوݨ اچ سارا اختیار ہے، میکوں منݨ کنوں شیطان وی نہیں کریندا انکار ہے، میݙے ڳالھیں کنوں کݙاں تھیا بیزار ہے، پر جیڑھا میکوں منے تے میݙے یاریں کوں نہ منے، ایجھے دا سجدہ میکوں کݙاں درکار ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ او میں تاں پہلے آکھی ٻیٹھاں، وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون۔ میں تاں خود آکھی ٻیٹھاں، عزت اللہ کیتے، عزت رسول اللہ کیتے، عزت مومن ولی اللہ کیتے، ولکن المنافقین لا یعلمون۔ عزت آلیں کوں عزت دا ماݨ ہوندے، منافق تاں ازل دا بے سنڄاݨ ہوندے۔ حضرت ابراہیم جو سݙ ماریے، سارے پکھی دوڑدے آئن، زندہ تھی تے آئن۔ اللہ سئیں فرمایا، یارا، اے وہم کیتی کھڑا ہاویں جو کیویں جیویسیں، کیویں اٹھیسیں؟ اے سارے ذرا ذرا رلے پئے ہن، زندہ کیتم یا کائنا؟ ہاں، اللہ سئیاں بے شک زندہ کیتی۔ فرمائے نے، جیویں پکھی تیݙے سݙ تے ذرا ذرا جڑیے، زندہ تھی تے آئن، بھاویں کوئی جل تے مر ڳئے، بھاویں کوئی ٻݙ تے مر ڳئے، بھاویں کہیں دی لاش مٹی کھا ڳئی ہے۔ فرمائے نے، جیں ویلے میں حکم ݙیساں، سارے ذرات جمع ہی تھیسن، میݙے سݙ تے ول زندہ وی تھیسن۔ مسلمانو، جتنی نبیاں دا قصہ ہوندے، امت نبی دا اوندے وچ حصہ ہوندے۔ کامل فرمیندن، وے چار پکھی توں وی اگر کوہیں چا، ٻاہر چا سٹیں، ول توں وی مردے زندہ کریسیں۔ ہر کہیں دی اپݨی اپݨی سوچ، کہیں پستول چاتے، کہیں تلوار، کہیں تیر، کہیں غلولی جو میں کاں کوں ماراں، ڳجھ کوں ماراں۔ لیکن بابا بلھے شاہ سئیں فرمیندن، وے خیال کریں، جیڑھا کجھ گھنݨ چاہیں کلام اللہ کنوں، ونڄ پنیں رسول اللہ کنوں، تے جیڑھا کجھ پنݨ چاہیں رسول اللہ کنوں، ونڄ گھنیں کہیں ولی اللہ کنوں۔ آپ فرمیندن، وے اے کیا ودا کریندیں؟ اے چرئی چیزاں تیݙے اندر کھڑین۔ ہنیں کوں ٻاہر جݙاں بھکیسیں، توں ہی مردے ٻیٹھا جیویسیں۔ آپ فرمیندن، سٹ خنجر تیر کٹار نہ چا، رکھ گرز اتے تلوار نہ چا، بݨ شیر شکار ہتھیار نہ چا، ہک کٹ گھت لومبڑ اندر دا۔ فرمائے نے، پا کپڑے کپڑے لیر کتیر میاں، سݙوا عربی دا فقیر میاں، تھی حالوں خاص ظہیر میاں، پچھے سال نچاوݨ اندر دا۔ آپ فرمائے، ایہے چرئی چیزاں تیݙے اندر ہن، انہیں کوں ٻاہروں کڈھ سٹ، اندر صاف چا کر، توں ہی مردے جی ویسیں۔ ہاں رب دا ولیا، توں تاں شاہ نال ہئیں، لیکن اے ککڑ میݙے اندر کیویں آ ڳئے؟ توجہ کرو تاں میں سݨاواں چا۔ حضور دا رنگیا ہویا ٹائم تاں تھی ڳئے، لیکن 2 منٹ دے وچ آکھو تاں مکمل کروں چا۔ سبحان اللہ زور دا آکھو۔ اللہ دا ولیا، اے ککڑ میݙے اندر کیویں آ ڳئے؟ فرمائے، ککڑ دی عادت ہے، جیڑھے ویلے بلوغت پا کھڑدے، جݙاں مور بݨا کھڑدے، جݙاں قرب ککڑی دے آ کھڑدے، ول ساری سنڄاݨ ونڄا کھڑدے۔ ݙٹھا کر، نہ آئی سنڄݨیندے، نہ ڄئی سنڄݨیندے، نہ بھیݨ نہ بھڄئی سنڄݨیندے، نہ اپݨی نہ پرئی سنڄݨیندے۔ فرمائے، خیال کریں، جݙاں زنا والی مرض جل رل ویندی ہے، ایمان والی کھیتی جل ویندی ہے، رب دے غضب والی بھا وی ٻل ویندی ہے۔ جے تاݨی تئیں شہوانی خلت کنوں اپݨے آپ کوں بچاوݨا کائنی، رب تیکوں رنگ لاوݨا کائنی۔ ہاں سئیں، چلو اے تاں پتہ لڳ ڳیا، اے میݙی اپݨی ہے، اے پرائی ہے، اے محرم ہے، اے غیر محرم ہے، اتھاں ݙیکھݨ تے الاوݨ جائز ہے، اتھاں ناجائز ہے، لیکن اے ڳجھ میݙے اندر کیویں آ ڳئی ہے؟ فرمائے، ڳجھ دی عادت ہے، جانور کوہو، تکبیر ݙیو، حلال جانور پیش کرو، کائنی کھمدی، حلال تے کائنی رہندی۔ لیکن جیڑھے ویلے ڈھونڈی ہووے، جے تاݨی دی حرام تے چونہب پمدی کائنی، چس ڳجھ کوں امدی کائنی۔ فرمائے، توں وی جھاتی پاویں، جے کھمدا پئیں کھاݨا حلال اے، ول روبرو ہوسی آمنہ دا لال اے۔ تے جے اگر آکھیں، میاں میݙا پتر سیاݨا اے، بھاویں مخلوق دا خون چسیندے، میکوں روزانہ مرغیاں کھڑا کھویندے۔ فرمائے، جݙاں تیݙے اندر حرام دا لقمہ آوݨا اے، مدینے والا محبوب ول پردہ چا پاوݨا اے۔ ہاں سئیں، ݙو ڳالھیں تاں تھی ڳیاں، تے کاں میݙے اندر کیویں ہے؟ فرمائے، کاں دی عادت ہے جو ظالم ہے، اے ظلم کریندے۔ ہاں سئیں، ہے تاں ایویں کھمبیں دی مٹھ، اے کیندے اتے ظلم کریندے؟ فرمائے، حرص دی عادت اس، ظلم دی عادت اس، اینکوں توں پراٹھے کھوا، ایندے منہ اچ زردے پلا پا، بھاویں پراٹھے چائی ٻیٹھا ہوسے، زردے پلا منہ اچ پئی ٻیٹھا ہوسے، جݙاں یتیم ٻچہ ہک روٹی دا ٹکڑا چیسے، او پراٹھے بھنویسے، زردے پلا بھکیسے، ونڄ تے یتیم کوں نہوندراں ضرور مریسے۔ فرمائے، سبق سکھیں، جے رب تیکوں 10 مربعیں دا زمیندار بݨائے، جے غریب 10 مرلے پیا گھندے، ولا اوندے تے شفا نہ کریں۔ ظلم نہ کریں، وے پتہ کتنی مونجھ ہے جو میݙا گھر اپݨا ہووے، میݙی ذال، میݙے ٻال محفوظ ہوون۔ فرمائے، ظلم والی عادت تیݙے وچ ہوئی، ولا انسان کائنی، ولا کاں۔ ہاں سوہݨا، تے مور شودا جیڑھا، اوندا کیا قصور ہے؟ فرمائے، مور تاں نور ہے، لیکن اوندے مغز وچ غرور ہے، تے غرور میݙے رب کوں نامنظور ہے۔ وے بھاویں ابلیس عبادتاں کریندا ہا، رب اسمانیں تے بلندیاں ݙیندا ہا، جنت اچ پڄیندا ہا، لیکن جݙاں غرور تے تکبر پا ٻیٹھا ہا، اللہ سئیں جنت کنوں ولا دھرتی دے لعنت دا طوق پوا تے بھڄوا ٻیٹھا ہا۔ یارا، سبق ایندے وچ ایہو ہے، فرمائے، تکبر نہ کریں۔ وے یارا، غرور نہ کریں، مریج ویسیں۔ جیڑھا جنت دے وچ ٻہہ تے تکبر کیتس، اللہ سئیں تاں ہونکوں آکھے، نکل میݙی جنت اچوں، تے توں ودا ہی ٻاہر ہیں تے اکڑیجیں، ولا توں کیویں ویسیں؟ نہ، نہ، مسلماناں، دعا منگ، اللہ سئیں آپاں کوں عاجزی نصیب کرے۔ اللہ آپاں کوں ظلم کنوں بچاوے، اللہ آپاں کوں حرام دے لقمے کنوں بچاوے، اللہ تکبر کنوں بچاوے، اللہ محبوب دا پکا سچا عاشق تے غلام بݨاوے۔ میݙے مصطفیٰ کریم دے رڄے ہوئے۔ انشاءاللہ العزیز کل عید الاضحیٰ دا ݙیہاڑا ہوسے، اے ول عظیم ݙیہاڑا ہے، مقدریں والیں کوں نصیب تھیسے تے خوش قسمت انسان ہن جیڑھے ہوندی رضا دی خاطر جانور کوہیندن تے اکھیندن، ربا، گوشت دی نیت کائنی، تیݙی رضا دی خاطر جانور پئے کوہیندوں، سئیں اے خون تیݙی رضا دی خاطر پئے وہیندوں۔ تے آہدے پئے سے، میݙا ربا، جے جانور منگی، اے وی ݙیندے پئے سے، جے جان منگے ول وی ݙیسے۔ ایویں ہے یا کائنا؟ لیکن علماء فرمیندن، وے قربانی کرݨ آلا، جے جانور دی گردن لہائی کھڑیں، پیو ماء کوں رسائی کھڑیں، ول تیݙی قربانی دا فائدہ تاں کائنی۔ وے جانور دی قربانی ݙیندا پئیں تے بھرا جو تیں کنوں رسیا ہویا ہے تے ݙکھائی کھڑیں، ہوں کوں تاں نوھی منیندا، ولا تیݙی قربانی ہے؟ نہ، نہ، جے او قربانی ݙیندیں تاں نال اے بھی قربانی ݙتی آ۔ اللہ سئیاں، بھاویں قصور ہوندا ہے، معافی میں منگݨ پیا۔ سئیں جے اگر حق ہوندا بݨدے، غریب ہے، نہیں گھن سڳدا، میں آپے پیا ݙینداں۔ فرمائے نے، اے قربانی وی ݙے۔ اللہ ݙسݨ چاہندے، جے اگر قربانی جانور دی ݙیوݨ چاہندیں، اے رشتے داریں نال ہی چنڳا سلوک کر، انہیں نال جھیڑے ختم کر، اے وی قربانیاں ݙے۔ اللہ حضور دے صدقے حاضری قبول فرما۔